قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. في القرآن المجيد والفرقان الحميد، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم، خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم. ہماری پھٹی ہوئی ٹوپیوں پہ طنز نہ کر، ہماری پھٹی ہوئی ٹوپیوں پہ طنز نہ کر، ہمارے تاج عجائب گھروں میں رکھے ہیں۔ معزز علماء کرام، مہمانان گرامی، و منی دیما پنڈال ءِ تہا نندوکیں علماء، طلباء اور ضلع کیچ و ایدگی دمگاں چہ تعلق داروکیں مسلمانیں براتاں، واجہاں، اے عظیم الشانیں پروگرام کہ مرچی اے دینی ادارہ ءِ تہا سمبہتا ڈولداریں، اے مئے واسطہ انتہائی مسرت و خوشی ءِ لمحات اَنت۔ عزیزیں دوستاں، دینی مدارس یک عظیمیں تاریخے داری۔ وہدے کہ اے تاریخ ما شما کتابانی تہا ونتا، زبانانی سرا اشکتا، ہندوستان ءَ مسلمانانی 900,000 سالہ حکمرانی ختم کنگ بی، انگریز ہندوستان ءِ سرا قبضہ کا، ہندوستان ءِ سیاست ءِ سرا قبضہ کا، ہندوستان ءِ معیشت ءِ سرا قبضہ کا، ہندوستان ءِ تہذیب و ثقافت ءِ سرا قبضہ کا۔ تو آئی ءِ مقابلہ ءَ اودے ہندوستان ءِ علماء کرام علم بغاوت بلند کناں۔ مئے ملک ءِ تاریخی کتابانی تہا علماءانی اے درخشاں تاریخ نبشتہ نہ اِنت۔ ہما نصابی کتاب کہ موجود اَنت، اسکول و کالجانی تہا مارا وانینگ باں، آہانی تہا علماءانی ہما کردار کہ آہاں فرنگی سامراج ءِ خلاف ادا کتا، آ کردار اے نصاب ءِ تہا منا و ترا وانینگ نہ بیت۔ وقتی کہ بغاوت ناکام بی، تحریک ءِ مختلف پہلو باں، تحریک ریشمی رومال مشہور تحریک شما اشکتا، علماء گرفتار باں۔ 1857 ءَ اے تحریک ناکام بی اور انگریز ءِ تسلط پورے ہندوستان ءِ سرا مکمل بی۔ پدا ہمے خاک نشین، ہمے بوریا نشین، ہمے علماء کرام اے ننداں فکر کناں، اے ننداں جیڑاں کہ مئے اے بغاوت وقتی طور پر ناکامی ءِ شکار بوتا۔ کئی علماء کرام شہید کنگ بی، کئی علماء کرام جیلاں برگ بی، زنداناں برگ بی، ٹارچر سیلانی تہا برگ بی، تو ہمے فیصلہ بی کہ دینی ادارہ قائم کنگی۔ ہمودا چہ دارالعلوم دیوبند ءِ بنیاد ایر کنگ بی، 1867 ءَ۔ تو اے تاریخ کہ ما ادا نشتگیں، اے 1867 ءِ تسلسل ایں کہ مرچی 16 جنوری 2024 ءَ سمبہ ءِ تہا مئے دیما نشتگ۔ ایشی ءِ پشت ءَ قربانیانی یک بلاہیں فہرستے۔ آ قربانیانی تہا ہر وڑیں قربانی شامل ایں۔ اے مدارس، اے دینی تربیت گاہ، اے انچو وجود ءَ نیتکگ۔ وقتی کہ دیوبند قائم بی، مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ آ یک جملہ فرمائنی، آ یک جملہ گوشی کہ دارالعلوم دیوبند فرنگی سامراج خلافا یک علمی اور سیاسی مورچہ، کہ دارالعلوم دیوبند علمی شخصیات پیدا کن، دلائل میدان ءَ اشانی مقابلہ بی، علم و زانت و فکر و شعور میدان ءَ مقابلہ بی، اور دارالعلوم دیوبند سیاسی شخصیات پیدا کن، سیاسی میدان ءَ اشانی مقابلہ بی۔ اے تسلسل روچے مرچی موجود ایں۔ دارالعلوم دیوبند ءَ چہ بعد جمعیت علماء ہند جوڑ بی۔ شیخ الہند محمود الحسن رحمت اللہ علیہ، آئی اکابرین جمعیت علماء ہند پلیٹ فارم سرا سیاسی جدوجہد کنگ بی، دارالعلوم دیوبند تہا علمی جدوجہد کنگ بی۔ اے تسلسل جاری ایں۔ مرچی دارالعلوم دیوبند مدارسانی شکل ءَ مئے کرا موجود ایں، جمعیت علماء ہند، جمعیت علماء اسلام شکل ءَ مئے کرا موجود ایں۔ ما یک تاریخ ءِ مالک ایں۔ پیراشوٹ ءِ سرا اے نہ مدرسہ جوڑ بوتگاں، نہ اے علماء کرام جوڑ بوتگاں۔ مرچی اگر پاکستان ءِ تہا اگر یک ذمہ داریں طبقہ موجود ایں، آ دینی مدارساں گوں وابستہ علماء کراماں۔ اور پاکستان ءِ سیاست ءِ سرا اگر یک استارے ترپگا ایں، گڑا آ مولانا فضل الرحمان ءِ شکل ءَ ترپگا ایں۔ مئے درستانی سر ءِ تاج ایں۔ منی عزیزیں دوستاں، ما یک ملک ءِ تہا نشتگیں، ما یک نظامے ءَ گوں بندوکیں۔ اے نظام ءَ چی داتا مارا؟ اے نظام مارا ورگ ءِ پٹے آپ دات نہ کن۔ اے نظام مارا یک بلبے روشن کت نہ کن، بجلی ءِ۔ تو اے نظام ءِ خلافا، اے ہما انگریز غلامانی نظام موجود ایں۔ تمامیں نندوکیں مردم کہ تربت ءِ، کیچ ءِ علماء کرام، آدگہ مردم، اے گپ آہانی ذہن ءِ تہا بنندی کہ اگر اے بوسیدہ نظام ءَ تبدیل کت کاں، آ جمعیت علماء اسلام تبدیل کت کاں، دگہ کسی جرات نہ ایں۔ شما دیستگا کہ وقتے اسرائیل ءِ ایجنٹ پاکستان ءِ سرا مسلط کنگ بو تو ہمدا کیچ ءَ چہ اسلام آباد ءَ ریلی شتاں۔ یہودیانی ایجنٹ، ہما یہودی کہ القدس ءِ سرا اچو ہورا بمب گوارینگانا، تو آئی ءِ واسطہ میدان ءَ کئے درت؟ علماء کرام درت۔ دگہ کسا توفیق نہ بو کہ یک مذمتی لفظے بگوشی۔ 3 ماہ ءِ توکا 25,000 مسلمان غزہ ءِ تہا شہید کنگ بی۔ اگر آئی ءِ واسطہ میدانا درکے، علماء درکے، آئی ءِ واسطہ میدانا درکے، طلبہ درکے، تو منی عزیزیں دوستاں، اے مدارس مئے تربیت گاہاں، مئے علمی ہم تربیت گاہاں، مئے سیاسی ہم تربیت گاہاں۔ اللہ تبارک و تعالی اے مدارساں شاد بکاں، اشاں آباد بکاں۔ وآخر دعوانا۔ ماشاءاللہ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.